بسم اللہ الرحمن الرحیم۔ کیا حال ہے دوستو، ٹھیک ہو؟ نویں ویڈیو، نواں کلچر، نویں رنگ دے نال۔ اڄ اساں ٻیٹھے ہیں بند دی لٹھ دے اتے۔ تھل دمان دی مکمل ٹیم ساری کٹھے ہے۔ ساݙا ہک مہمان نوجوان ٻہوں اچھا شاعر وی ہے، او وی ساݙے کٹھے ہے۔ اڄ اساں انہیں کوں تہاݙے واسطے سپیشل بند دی لٹھ دے اتے ٻلہائے۔ لیکن اوندے سݨݨ کنے پہلے ساݙی ہک گزارش ہے، اور اوں گزارش دے اتے ضرور تساں عمل کریسو، ساݙی حوصلہ افزائی کریسو، ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو، تے او نال گھنٹی دا بٹن کھڑا رہندے، اونکوں وی دبا چھوڑیسو۔ اور ساݙے مہمان دے لمی سائیڈ اتے ٻیٹھے ہوئے محسن چغتائی صاحب ہن، جیڑھے ایں پروگرام دے میزبان ہن، تے نال ٻیٹھے ہوئے عصمت بزدار صاحب ہن، اور اے شاعر اسیر عاصم صاحب ہن، اور ٻہوں پیارے شاعر ہن، اور پیاری گفتگو کریسن، اور تہاکوں خوش آسی انشاءاللہ۔ اور کوشش کریسوں آئندہ وی نویاں نویاں ویڈیو، نویں نویں کلچر دے نال، اپݨے وسیب دے کلچر دے نال ایویں بندیں دی لٹھ دے اتے ٻہہ کنے تہاݙوں اساں شیئر کریندے رہ ویسوں، تساں لوکیں کوں شیئر کریندے رہ ویسو۔ ساݙے چینل دا ناں ہی وے تھل دامان۔ بسم اللہ سائیں۔ ایویں کجھ شعر ہن جی۔ کوئی گزریا ہے پر لڳدا نہیں۔ واہ۔ انہاں ڳلیاں وچ کوئی راز تاں ہے۔ کوئی گزریا ہے پر لڳدا نہیں، انہاں ڳلیاں وچ کوئی راز تاں ہے۔ کیوں ول ول مڑ مڑ ݙیہدے ہیں، واہ، انہاں اکھیاں وچ کوئی راز تاں ہے۔ واہ۔ واہ سئیں واہ، واہ۔ اے حقیقت اگر تماشا ہے، واہ، ول تاں سارا سفر تماشا ہے۔ ہاں۔ ساݙے اندر ہے کوئی تماشائی، ہاں، جیڑھا آہدے نہ ݙر تماشا ہے۔ واہ، واہ سئیں۔ ایں ݙکھیجے تاں ڈھیر رستے ہن، اوں ݙکھیجے سفر تماشا ہے۔ واہ۔ اپݨے ہووݨ دا کوئی حوالہ ݙے۔ ہاں۔ کجھ نہ کجھ توں وی کر تماشا ہے۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ۔ اپݨے ہووݨ دا کوئی حوالہ ݙے، کجھ نہ کجھ توں وی کر تماشا ہے۔ واہ۔ موت ہک تلخ جھئیں حقیقت ہے۔ واہ اسیر عاصم صاحب، واہ، واہ سئیں واہ۔ زندگی مختصر تماشا ہے۔ واہ سئیں۔ واہ بھرا واہ۔ وقت دے وار کوں مکمل پڑھ۔ واہ۔ توں میݙی ہار کوں مکمل پڑھ۔ پڑھ۔ لوک تبدیل کیویں تھی ویندن۔ ہاں۔ کہیں طرفدار کوں مکمل پڑھ۔ واہ، واہ، واہ۔ لوک تبدیل کیویں تھی ویندن۔ کہیں طرفدار کوں مکمل پڑھ۔ اپݨی اکھیں دا ظرف ݙیہدیں تاں میݙے اشعار کوں مکمل پڑھ۔ واہ سائیں۔ ول کہاݨی تیکوں سمجھ آسی۔ واہ۔ میݙے کردار کوں مکمل پڑھ۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ عشق ہاں میں نوی سنڄاتا کیا۔ واہ۔ عشق ہاں میں نوی سنڄاتا کیا، میݙے آثار کوں مکمل پڑھ۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ ٻی غزل دے کجھ شعر ہن سئیں۔ ارشاد۔ شور دیوار کیں نکلدے ہوئے۔ ہاں۔ درد بیمار کیں نکلدے ہوئے۔ واہ۔ اساں تصویر تھیندے ہوئے زندگی۔ واہ۔ تیݙے آثار کیں نکلدے ہوئے۔ واہ۔ اساں تصویر تھیندے ہوئے زندگی، تیݙے آثار کیں نکلدے ہوئے۔ حاکم وقت لوک روندے کیوں، تیݙے دربار کیں نکلدے ہوئے۔ واہ سئیں واہ، واہ، واہ۔ حاکم وقت لوک روندے کیوں، تیݙے دربار کیں نکلدے ہوئے۔ سر سلامت کیہاں سلامت ہن، جیڑھے دستار کیں نکلدے ہوئے۔ سر سلامت کیہاں سلامت ہن، واہ، جیڑھے دستار کیں نکلدے ہوئے۔ واہ سئیں واہ۔ ساݙے مرݨ دا ݙکھ انہائیں کوں ہے، جو ساکوں مار کے نکلدے ہوئے۔ واہ، واہ، واہ سئیں۔ ساݙے مرݨ دا ݙکھ انہائیں کوں ہے، جو ساکوں مار کے نکلدے ہوئے۔ ٻی کجھ چند شعر ہن۔ جی، جی، ارشاد سئیں۔ اوکوں بدنام کر ݙتا ویندے۔ ہاں۔ کوئی اتھاں معتبر نہ تھیوے تاں۔ ہاں۔ اوکوں بدنام کر ݙتا ویندے، کوئی اتھاں معتبر نہ تھیوے تاں۔ ہݨ تیݙا ذکر کر تاں ٻیٹھے ہیں۔ ہاں۔ ہݨ غزل مختصر نہ تھیوے تاں۔ واہ سئیں واہ۔ ہݨ تیݙا ذکر کر تاں ٻیٹھے ہیں۔ ہݨ غزل مختصر نہ تھیوے تاں۔ واہ۔ شاعری کوئی مزاج نہیں میݙا۔ واہ واہ۔ ڳالھ ٻی کوئی اگر نہ تھیوے تاں۔ واہ۔ شاعری کوئی مزاج نہیں میݙا۔ ہاں۔ ڳالھ ٻی کوئی اگر نہ تھیوے تاں۔ واہ۔ جیکوں اللہ دا واسطہ ݙیندیں، اوکوں اللہ دا ݙر نہ تھیوے تاں۔ ہائے، واہ۔ جیکوں اللہ دا واسطہ ݙیندیں، اوکوں اللہ دا ݙر نہ تھیوے تاں۔ یار، توں وی تاں نہ تھیا ساݙا۔ واہ۔ زندگی وی اگر نہ تھیوے۔ واہ، واہ سئیں واہ۔ بہت شکریہ سئیں۔ ارشاد، ارشاد سئیں، ارشاد مکرر کریسو سئیں۔ ایہو شعر سئیں۔ ایہو شعر مقرر کریسو سئیں۔ شاعری کوئی مزاج نہیں میݙا۔ ہاں۔ ڳالھ ٻی کوئی اگر نہ تھیوے تاں۔ ہاں۔ جیکوں اللہ دا واسطہ ݙیندیں، واہ۔ اوکوں اللہ دا ݙر نہ تھیوے تاں۔ واہ۔ یار، توں وی تاں نہ تھیا ساݙا، ہاں۔ زندگی وی اگر نہ تھیوے تاں۔ واہ۔ مہربانی سئیں۔ بہت شکریہ۔ شکریہ سئیں۔ سبسکرائب دا آکھو جی۔ دوستو، اے تھل دامان چینل دی پوری ٹیم دا میں ٻہوں ٻہوں شکر گزار ہاں جو انہیں ساکوں ایں لائق سمجھے۔ تے گزارش ہے جو چینل کوں سبسکرائب کریسو تے گھنٹی والے نشان کوں ضرور دبا چھوڑیسو۔ بڑی مہربانی۔